دا زمون کمیټمنټ بل خبر ادا کوم ملکی حالات مانے چې مونږ منو چې مشکل ټایم مونږ منو تکلیف والا ټایم خو یاد ساته نا امید کیږو بنا دا چې څه دي دا زمون د وجې نه دي مونږ داسې هیڅ کار نه دی کړی چې ملکی نه مشکلات سره واشي ټول ناول نه خبردار چې زما لیډر په مونږ غله دي مونږ د ځان په چکر کې دي مونږ ځان له کور په سره وړو په دې چکر کې یو چې دا قوم نه عمل ټیک شي خلکو ته احساس وشي چې دا پاکستان ټیکون دي پای کې ګرانی پیسې دي دا په کور غواړي نو ګرانی دي په ګرانی پسې هرې سمتې پسې راتي ان شاء الله راته به راسي نو مایوسي نه ده پکار او اخرانه خبره کوم بیا خبره ختمو امینیزم خبرو گیس را روان دے انشاءاللہ اور دے داگے یا حسین شاہ خانی مامین ہائی ٹرانسمیشن لائن رازی داگے نے بدے علاقی کر داگے اور دا چار چاپے رہتا یا حسین دیتے بٹور نمخ کی اور اسکولی کی لگیا رہے بے شک یہ پائی دالا طرف رازی تو مین پائی پا بیارا گیس بردے گاڑی دے انشاءاللہ انٹرچینج پادینا چھوٹا لاہور روڈ مانی پائی مانی سینیٹر سے بم لگیا دے منے سے بم لگیا دے دو اپنی سے پی پی کوشش کرو انشاءاللہ ٹائم پلن ان کوشش کرو جو دے انٹرچینج ہم جوڑ شی سواد پورٹر وے جوڑا شو آر نور روڈوں نے جوڑی گی انشاءاللہ بجلو اور ڈاگیا فیلڈر جنہا ڈاگیا سر تعلق ساتھی ماں پنون ہم بجلے والا سر ماں پھر پنون ماں خبر اکڑی دی اور وہی بھی چھے اتار دو قسطوں کی تار پاتے لیا لگو پینل لے رہو پرور اور وہی پہ دو بیانو گریف سیشن کی کی خون ہفتہ نیمہ پہ لگی رہا گئی پہ انسٹالیشن دوبیان شته دوبیان پر سیشن دے او فضل احمد چوکے سرا چک نودا کیا تزمہ کا مواغس او اتب انشاءاللہ 132 کے لیے بیر سیشن چوڑی 220 کے لیے بٹ سیشن نمردان پشان سوابیان اپگریڈ کی وفاقی حکومتو او دا بجلے مستقل میں مسئلہ اللہ پاک پس سوابیان کی اور پرزڑوں کی خصوصاً انشاءاللہ چھوٹا لاہور کی ایڈمنسٹریشن جڑے گی انہوں نے تقریباً انشاءاللہ مسئلہ اللہ پاک حل کی دا کالو خان فیڈر دیکھ کر میں کہ ڈیرا زیادہ مسئلہ ہوا مختار کیا کہا نیوی کے لیے کہ فریاد کرو داغے منظوری اشور فیڈر کرنل شیر فیڈر اور نوے کلے فیڈر دیدہ پاروہ تمہوں گی چھتول تار بدل کی اور تار دیر زیادہ زور دے اور پائی مانے چھکلے لوڈ راشی لاغس پیشنی تو لاندین کرنل شیر کلے چھو جانا سپین کانے ہوتا دا علاقہ پہ ٹول ادا نو انشاءاللہ چھ تار بدل شی نو فی الحال بارا مسئلہ حل شی اور بیا چھ کرنسیشن جو شی نو مستقل بہل شی بارال خبر را مردو خیڑے نے پیسے را روانی دی لارو کسو کے ٹرانسفارمر استنوں کے روڈونوں کے بجلے کے اثر آ روانی وار بنے خطا کر صرف محنت بچ میر شاہین تا جیدی شاہ گیس کو بزیدی روڈ در تم در روان دیا اگر روڈ میں در منظور کا جکم پا پیچن میں در توالے و آگے در پارا بلو ٹینڈر ہو شو انشاءاللہ روڈ بار تم اوز جوڑ شو حدی کو خوڑ کے بڑے بار دلو اتبا لا رنوا الحمدللہ تم جوڑ شو نور کارون ہم روان دی انشاءاللہ خو اخرا روان دی غنی لالا ناس دے نیر کاتم روڈ دیم سے روڈ دیم منظور شوئے لے اور منع کی ہو اثر جی کم لے گیاس واسی مدر کرے لے بارال غنی لالا اکثر زمان کلاس ہے لی داگے سکندری شامل دا لڑھا دیشا ضروری
عام منظور شوه ناغه سمیلا تمام کیا سرسی ملک کا کہا دا خو آزمیلیا کرو کالو خان ادینا سمیلا یا کوبے سرچینا سرچینا کی باچا سے ناستے اسپتال منظور شوه لکار شوه شوه باچا سے تکرا جلسا مکے اور انشاءاللہ مو بدے افتا نیما کے جی کم دنے افتتا کو ودا کو لبا دعوت مرکے ٹھیک شکر انشاءاللہ پس سرچی نے کیا رجسی ہونے کی تقریباً زاتل شر و کرو رکو اسپتال انشاءاللہ سودیر جگنات یا کو کولاویو صوابه مردان ما جکم ترافیک سی دزیر انده بلار کولاوی ادینا صواب چوٹا لاحور روڈ جوڑی نو دون ترقیاتی کارون از ما بخیر پا دیویا کالا که نوشو بی جکم اوس روان دا تیرش پاک کالا که نو دیر ترقیر انشاءاللہ دیر خوشحالی دا و نور بلار رو